ادا گذارش اها ته هي کربين روپين جو ڪم آ ڪو ننڍڙو مسئلو ڪونهي ڪا ٽرانسفر ڪونهي جو اها ڪينسل ڪرايون ڪلهه ڪيبينيٽ جي اجلاس ۾ فنانس ڊپارٽمينٽ رپورٽ ڪئي آ ته اسان ڪمپليٽ هوم ورڪ نه ڪيو آ مڪينزم نه ٺاهي سگهيا آهيون جنهن جي ڪري اسان کي ڪجهه ڏينهن اڃا مهلت ڏني وڃي واقعي اها صحيح ڳالهه به آهي ڏسو پينشن جا نوٽيفڪيشن رڪجي ويا آهن گروپ انشورنس بين الفند ڪيبينيٽ 6 آڪٽوبر واري ميٽنگ ۾ پرنسپل ايگريڊ ڪري ڇڏيو آهي ته اهو ملندو هاڻ ان تي چيف سيڪريٽري ۽ فنانس ڊپارٽمينٽ کي ميڪنزم طريقيڪار ٺاهي رپورٽ ڏيڻي آهي نه هاڻ فنانس ڊپارٽمينٽ چئي ٿي ته اهي سڀ پئسا جيڪو رٽائر ٿيندو وڃي انهن کي ڏيندا وڃون ته ڊيورنگ سروس جيڪو فوت ٿيندو ان کي پئسا ان لاء ڪو گورنمينٽ طريقي ڪار ٺاهي يا گورنمينٽ کي فنڊس ان ۾ رکندي بين الفند جي به اها صورتحال آهي ۽ مان يار گذريل ٻن ڏينهن کان منهنجي طبيعت صحيح نه آهي مان ڪراچي هاسپيٽل ۾ هوس مان ته ان بيماري هوندي رات ڏينهن هڪ ڪيو آهي سنڌ جي ملازمن سان سچائي ڏيکاري آهي اسان ڪڏهن به پوئتي هٽڻ جو سوچيو ئي ڪونهي هاڻ مان انهن ماڻهن کي نيگيٽو ماڻهن کي ڪٿان رپلائي ڏيندس جنهن کي جيڪو وڻي جنهن جو جيڪو ذهن هوندو اها ئي گفتگو ڪندو جو وڙ جڙي جن سين سو وڙ سي ئي ڪن سو ان لاء مسٽر بابو اسان جو ضمير مطمئن آ ۽ ان کان پوء ننڍڙا معاملا ڪونهن اهي معاملا تمام وڏي ليول جا آهن مسئلا سلجھيا پيا آهن بين الفند ۽ گروپ انشورنس اوڪي آ صرف طريقه ڪار ٺهندو يار هي ڪنهن فيڪٽري جا ڪنهن سيٺ جا نوڪر ڪونهيون نه ته جيئن اسان چئون ائين ٿيندو وڃي. ڊي آر اي تي ايگريڊ ٿي ويا پهرين کان ويهين گريڊ تائين. يار انهي جو به ڪو طريقه ڪار ٿيندو ڪيئن ڪيترا ملازم آهن ڪيترن کي ڪيترا پئسا ملندا بس ائين ڳالهه ته ڪونهي لئي مان لٺ ڀڃي بس ڀڳا اچون. انهي ڪري تان مطمئن رهو باقي جيڪا صورتحال آهي مان جنهن ڏينهن ۽ منهنجي ليڊرشپ سي جي ويساهه گهاتي اسان کي جنهن ڏينهن ڏسڻ ۾ آئي ته اسان کي ڪنهن کان پڇڻ جي ضرورت ڪونهي نه سرٽيفڪيٽ جي ضرورت آهي اسان پاڻ ئي اچي وينداسين پنهنجو موقف ڏينداسين ۽ هونئن به ٽيبل ٽاڪ تي معاملا آهن ٽيبل ٽاڪ جي ذريعي ئي حل ڪيا اٿئون ۽ اسان مطمئن آهيون انشاء الله هاڻ هر 15 ڏينهن ڪيبينيٽ آهي ڀلا هڪڙي ڪل واري اجلاس ۾ نه وري 15 ڏينهن کان پوء ڪيبينيٽ آهي هلو جيڪڏهن ڊلي ڪندا ته ڪيترا ڏينهن ڊلي ڪندا تنهنجي ڪري ڇڏي ڏي يار جيڪي جيڪي نيگيٽو ڪمينٽ ڪن ٿا گروپن ۾ مان انهن کي ڪهڙو جواب ڏيان تان ڀلي منهنجو وضاحت اهو بيان هلائي ڇڏيو منهنجي طبيعت صحيح ناهي. ۽ ان کان علاوه يار ڏسو 6 آڪٽوبر کان پوء 14 آڪٽوبر 21 آڪٽوبر 28 آڪٽوبر ٽي ميٽنگ ڪيون گورنمينٽ جي ٽيم ته سي جي ليڊرشپ سان ڳالهيون طئي ٿيون هن ان تي وڏي ليول جو بحث هليو آ طريقيڪار اسان پنهنجون ريڪمينڊيشن ڏنيون هنن پنهنجون ڏنيون اهي معاملا تقريبن اسان جا طئي شده آهن هاڻ گورنمينٽ ان تي سڄو هوم ورڪ ڪري ۽ اها ڪاميٽي جي رپورٽ به ڪيبينيٽ ۾ ويندي پوء فائنل ڪيبينيٽ آ ٿي سگهي ٿو ڪيبينيٽ اهي معاملا اسيمبلي ۾ موڪلي سگهي ٿي ته ڀئي اسيمبلي آرڊيننس پاس ڪري ايڪٽ پاس ڪري جيئن بلوچستان ڪيو هتي ائين ته ڪونهي ته بابا چيف سيڪريٽري جي هٿ مان اهو ڪري ڇڏيندو سي ايم جي هٿ مان ڪيبينيٽ هوڏي به موڪلي سگهي ٿي هاڻ ماڻهو چون ٿا ته جيئن اسان ننڊ مان اٿون ته اسان کي هر شيء ملي وڃي يار پينشن جا نوٽيفڪيشن رڪيا پيا آهن گروپ انشورنس بينول فند اوڪي آ ڀائي ملندو ڪڏهن کان ۽ ان جو طريقه ڪار صرف اهو ٺهڻو آ يار ڪيبينيٽ 6 آڪٽوبر جا منٽس پيا آهن جنهن ۾ ڪليئر ڪيو آ ضرورت پئي ته مان اهي منٽس به فيس بڪ تي رکي سگهان ٿو ڊي آر اي تي ايگريڊ آهن هاڻ ان جو ٿورو طريقه ڪار ته ٺهندو يا نه ٺهندو يار.